السلام علیکم سردار صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام سردار صاحب، تھوڑے دن چاہ منا لینا اپنے بھرا، انہیں دعا کو چاہ کہ سارے چینل کو سبسکرائب کرے سن۔ میں سارے دوستوں کو درخواست کرے سا کہ ماشاءاللہ سارے نوشہرہ دے کہ عدنان بھائی دے چینل کو سبسکرائب کرے سو ماشاءاللہ بڑی محنت کرن دے پن، اللہ پاک انہاں دے رزق کی برکت عطا فرماوے ماشاءاللہ، اور حق سچ دا ساتھ دیون دی توفیق عطا فرماوے۔ آمین آمین۔ مہربانی سر، وعلیکم السلام، بہت شکریہ سر، تھینک یو، بہت شکریہ۔